واللي عنده بروبليم يقول لي. سي كلير؟ اوكي مدام. اوكي مدام. Bravo, ok. B, donc, oui, nous sommes. Un condensateur de capacité C atteint donné, donc de capacité C. Ah. Donc, initialement non chargé. واضح. Un conducteur ohmique de résistance R. Allez, هوني. واضح. Et un générateur, donc un dihuni générateur G2 de tension idéale. Donc هوني ها هو يحكي توا في البارتي هذه. C'est clair? B, de force électromotrice E et interrupteur K. Un interrupteur K. On bascule l'interrupteur 3 fois successifs. C'est clair? B, باش يعطينا الكورب هذه قدامنا. C'est clair? La courbe, la figure 2, représente l'évolution temporelle de la tension UC au bord du condensateur. La droite T, donc droite T, donc représente la tangente à la courbe B. C'est clair? À l'instant T égale à T0. B. قبل كل شيء B عندنا في الكورب هذه عندنا 3 évolution, c'est les 3 courbes, c'est les. Donc, la courbe l'oulanie هي شنو؟ الكورب الأولى بالنسبة لشكون؟ البوزيشن 1 ولا البوزيشن 2 ولا البوزيشن 3؟ Position 1. B, très bien. 1. Non, non, هذه هي المشكل. هذه هي المشكل. علاش انا شفت في لي زيكزارسي وقت اللي بعثتوا لي فما شكون اللي بعث لي خدمته ماشي في البوزيشن 2. نو. شو وين ها لازم تغزر، لازم تثبت انت شنو عندك شنو ما عندكش. فهمنا؟ لازم عينيك لازم بالحق لازم تنقبها عينيك، لازم تغزر ليكزارسيس، لازم تركز. دونك هو شنو قال لي؟ هذا شنو؟ جينيراتور دو كوا؟ جينيراتور هذا شنو؟ هذا جينيراتور دو كورون. جينيراتور دو كورون لازمها ليفولوسيون دو لا تونسيون. كيفاش؟ كورب ديكرواسونت. courbe croissante معناها courbe croissante يا اما linéaire يا اما شنو؟ affine. affine. B. donc هوني عطانا هوني في الكورب الاولى pour A عطانا une droite linéaire سي على معناها الاي راهي شنو الاي؟ راهي كونستانت اما التونسيون فاريابل سي على. très bien. donc انا في البوزيسيون 1 donc هوني هاي في البوزيسيون الاولى هذه هاي. فهمنا؟ البوزيسيون فهمنا ولا لا؟ واضح الكل؟ اي واضح تمام. تري بيان سي بيان. بي دونك البي تو وين موجوده البي؟ بالنسبه لشكون البي؟ 3 البي 3 ولا 2؟ 3 هو بي راه البي وي البي 3 البي لي دو مدام. ولا فاش نحكي انا فاش نحكي معناها هاي هذا شنو؟ هذه بي معناها شنو هو هذا؟ البي في 3 ولا في 3 ولا في 2 في 2 هاي معناها شنو هو هذه؟ اسكو شارج ولا ديشارج؟ شارج ولا ديشارج الاولاد؟ ديشارج ماشي الكوندنساتور ماشي ينقص وين باش ينقص وين سو ديشارج في وين في الريزيستانس سي عليه باش يفرغ الشحنه نتاعو في الريزيستانس. فهمتوا ولا؟ لازمكم تحكيوا لازم تفهموا الفيزيك كوم فينومين. فهمنا؟ واضح؟ دونك هوني هو دونك في البوزيسيون 2 راهي se décharge comme un décharge d'un condensateur. واضح؟ علاش décharge d'un condensateur؟ خاطر فماش جينيراتور tout simplement. اهاو ديبولير سي اهاوكا وما حد شيء. واضح؟ تغزروا اي سافا واضحه؟ بي السي هو شنو السي؟ 3 هو 3 على خاطر كوندنساتور
il se charge معناها il charge بالجينيراتور de tension واضح c'est clair هاك ça va مليق ولا لا donc هوني برشا منكم انو غلطوا في طول مشاو في البوزيسيون 3 بالنسبه للكيستيون 1 شنو نطلب منكم déterminer l'équation différentielle que vérifie la tension UC lorsqu'on place l'interrupteur K en position 1 واضح هما كلهم مشاو كلهم هوني الكل بعثوا لي كلهم الخدمه من الاول لهوني في البوزيسيون 3 هو قال في البوزيسيون 1 واضح في جينيراتور دو كورون هاي جينيراتور دو كورون باهي انتم اللي يشوف ليكواسيون ديفيرونسيال طول يقول لك راهو فما جينيراتور دو تونسيون سي عليه اي نجم يكون نعرفوا نحن جينيراتور نعرفوا ليكواسيون ديفيرونسيال سي اون ابليك لوا دي ماي سي عليه وي مدام واضحه كلكم موافقين شكون ينجم يقول لي يجاوب لي انا توا comment on peut déterminer l'équation différentielle avec un générateur de courant شوف هاني صورتها هون هاني صورتها البارح بالحق تنرفزت بالدي عاودت صورته لكم عاودته برشا مرات ونحط فيه في الجروب دونك المشكله manque de concentration ها هو dipolaire C monté avec un générateur de courant شنو قلنا générateur de courant اللي هو الكورون l'intensité est constante اما tension variable سي عليك سي برافو شكون ينجم يقول لي كيفاش نطلع ليكواسيون ديفيرونسيل avec un générateur de courant شنو هي ليكواسيون ديفيرونسيل UC plus UR moins UG égale à 0 moins UG égale à 0 معناها on applique loi des mailles معناها تقصد شكون عنده une idée أخرى إلياس قل لي شنو عندك ما عندكش فكرة خلاص مازلت كي دخلت مدام شديتك وفاق وي مدام قل لي ما عندكش إيدي نعرفش نو شيماء مدام أنا أول مرة يعني نحضر معك على الكوندنساتور على الديبولير سي اوكي شكون اللي عنده فكره اون ايدي مش مشكل تبعنا كي تبدا عندك بروبليم قول لي شكون عنده اون ايدي ليكواسيون ديفيرونسيال باش متكونه ليكواسيون ديفيرونسيال مش متكونه نو ليكواسيون ديفيرونسيال اون جينيرال مش ماكش فاهم اون جينيرال نحكي اون جينيرال متكونه من شنو شو من dérivé sur les dérivé d'une fonction صحيتك par rapport au temps et une fonction c'est allé oui très bien donc هوني شو كيفاش نخدم انا تو dérivé de f par rapport au temps égale une constante هاك f de t a fois y c'est allé كي نجيبها انا هوني الا y نجيبها بحذا دي اف بارابور او طون باش تولي ليكواسيون ديفيرونسي سي عليه دونك ليكواسيون ديفيرونسي لازم تبدا عندها فما ديريفي وفما فونكسيون تاعها سي كلير واضح واضح ولا لا في النقطه هذه واضحه لازم تخدم مخك لازم تعرف كيفاش تفهم الكيستيون مادام هو عطاك بياج هو هوني فما عندك جينيراتور دو كورون بالنسبه ليكواسيون ديفيرونسي قال لك انت par rapport tension شنو نقصدوا بها tension يعني هوني شو نعمل donc dérivé par rapport au temps de quoi UC de UC très bien واضحة ça va الخط وي مدام très bien. Donc, dérivé de UC par rapport au temps. Donc, UC, le générateur, donc le condensateur, il va. Charge ou la charge. Donc, charge, est-ce que constante ou la variable? Charge. Constant.
variable خاطر varie au cours du temps ماشي الكوندنساتور ماشي يتشارج سهل واضح ولا لا؟ سي كلير معناها انت يو سي دونك يو سي هي شنو يو سي القاعده نتاعها هي شنو؟ تري بيان كيو سور سي دونك هوني انا باش نعوضها هوني دونك باش ناخذ شوش نعمل 1 سور سي واضحه؟ كلير صحيح ديريفي دو كيو بارابور او طون فهمتوا شنو عملت ولا لا؟ اي واضحه؟ باهي دونك تو اسكو الكونتيتي هذه شنو قال لك؟ الكونتيتي هذه شنو هي الكونتيتي هذه؟ اسكو كونستانت ولا فاريابل؟ هذه قديش هذه قديش؟ اي هي الاي كونستانت هو قال لك الاي كونستانت اي زيرو صح ولا لا؟ دونك اللي هي شنو اللي هي مش هي نورمالمون 1 سور سي فوا كيو سور تي صح ولا لا؟ اي كي يبدا عندنا جينيراتور دو كورون لازمها تكون عندنا كيو سور تي كي تبدا عندنا جينيراتور دو تونسيون فارياسيون دو لا كونتيتي دو لا شارج بارابور او طون اللي لقيناها المره اللي فاتت عملنا سيونس على الكوندنساتور تاع تري بيان باهي دونك الكيو هي شنو الكيو؟ سي يو سي اي زيرو فوا تي سهل ركزوا معايا بالبي واضحه دونك هوني هاف نعمل لكم لي كولور عوضت الكيو عوضتها بالاي زيرو فوا تي هاي سي كلير واضح الكل واضح très bien sur C fois T سهل دونك شنو باش نحيه هنا تو très bien دونك T هوني هيا دونك هوني شنو تقعد لنا قعد لنا I0 sur C واضح ولا لا c'est clair سافا ولا لا؟ دونك انا كيف نكتب انا توا ليكواسيون توا باش نكتبها دونك الفارياسيون ديريفي دو يو سي بارابور او طون اسكو فاريابل هي كلها كونستانت صح ولا لا؟ مش قلنا هنا هاي كونستانت صح ولا لا؟ كونستانت اللي هي شنو كونستانت؟ يقال كوا؟ يقال اي زيرو سور سي واضح هذه ولا لا؟ سي كلير؟ واضح Ça va? Donc, نغزر هوني دقيقة نعمل هيكم انكادغي سافا الكل ولا ليه؟ وي مدام سافا الكل واضحة؟ سافا؟ دونك هوني نغزروا انه كي نرجع هنا للكورب انا توا نرجع للكورب هاكا droite linéaire. Donc, allez, quand on a un générateur de courant, donc la variation dérivée de UC par rapport au temps est constante. C'est clair ou là? Ça va ou là? Ça va, madame. Il peut comme ça va ou là? Il y est, ça va. Alia, oui, faire. Oui, ça va. Très bien. Ça va, Elias? Oui, madame. Très bien. إخلاص. واضحة؟ B. أي واضح مدام. Très bien. Donc, l'équation différentielle راهي مش ديما لوا ديما. Donc, لازم تغزر أنت من الأول معها شكون؟ معها جينيراتور دو كورون ولا جينيراتور دو تونسيون؟ واضحة؟ Très bien. B. Donc, بالنسبة للكيستيون 2. Donc, قال لك faire associer chaque partie de la courbe اللي قلنا عليها قبيلة. Faire associer chaque partie de la courbe obtenue à la position correspondante de l'interrupteur K de la figure 1. واضحة؟ Donc, كل partie من الكورب هاكا. Donc, باش نقولوا لها est-ce que charge d'un condensateur, décharge d'un condensateur, est-ce que معناها بالنسبة في البوزيشن 1 بالنسبة للانترابتور تبع شنو؟ l'évolution بالنسبة للكوندنساتور
بالنسبة للشارج والديشارج وكي تبدا انت monter avec un générateur de courant. C'est clair? واضح؟ واضح. بالنسبة للبوزيشن 1 B. Donc كي يبدا الانترابتور في البوزيشن 1 هو شنو؟ اهو هوني شنو قلنا عليه؟ دونك لقينا شنو لقينا؟ شارج. لقينا انه صحيتك مش شارج هذا شارج هو باهي avec un général باهي شارج d'un condensateur اما انت دو تيب كوا؟ اسكو عندها ليميت كي يبدا عندك جينيراتور دو كورون اسكو عندك ليميت؟ هاي صوتك الوي هذيك معناها انت مش واثقه في روحك. وي هذيك وي مدام. يبدا عندك جينيراتور دو كورون راه وي هكا دغوات هكا. شنو الفرق بين جينيراتور دو كورون وجينيراتور دو تونسيون؟ تونسيون يوصل في مرحله معينه يولي كونستانت والاخر سي بيان صحيح كمل والاخر يقعد ديما طالع نعاش. اي هذاك هو شو صحيتك هذاك هو الجينيراتور دو كورون. بالنسبه للاكزرسيس تاعنا وين وصل فانا ليميت وين وصل؟ يو زيرو. واضحه سي كلير باهي. دونك هوني باش نبدا نكتب بالنسبه يبدا ك l'interrupteur en position 1. Donc شنو موجود؟ donc شنو لقينا انه dérivé de UC par rapport au temps راهي constante صح ولا؟ Oui. Très bien. واضح. C'est clair. Donc UC شنو هي؟ التيب بتاعها شنو؟ droite. C'est clair? واضحة؟ سافا واضح سافا فاهمين ولا؟ وي مدام. اي مدام واضح. droite. لينيير. شنو؟ لينيير. Très bien. باهي دونك هي fonction croissante. علاش؟ على خاطر الكوندونساتور se charge de manière linéaire. واضحة؟ C'est bon? Donc أي مدام. الكورب الأولى correspond quoi? À quoi? À la courbe A. واضحة؟ Ça va? مريقلة؟ وي مدام. Très bien. باهي توا الثانية نرجع توا للكورب. باهي بالنسبة للكورب الثانية قال لك أنت البي أنا البي معناها البي نشوف أنه الكوندنساتور ماشي يفرغ معناها il se décharge. Oui في البوزيسيون 3 البوزيسيون 2. Très bien. معناها علاش؟ على خاطر الكوندنساتور se décharge. وين se décharge؟ où؟ Oui في الريزيستانس. Très bien. دونك هوني دونك لازم تكون فما ريداكسيون واضحة؟ Alors donc K en 2 donc on a le dipôle RC sans générateur. C'est allé. Oui. أي Donc le condensateur décharge. se décharge dans le résisteur. واضح؟ Ça va? Donc, alors, la courbe Décroissante. est décroissante, très bien.
Ça va? Donc, 2. هي شنو 2 correspond à quoi? À la D. B. Courbe B. B, très bien. B. B, توا troisièmement. بالنسبة للكورب الثالثة. Donc الثالثة شنو؟ شنو صار لها؟ charge d'un condensateur. واضحة؟ Très bien. Donc, K en 3. Alors, donc, charge d'un condensateur. الريبلاي تلقاوه من بعديك نشاطوا نهبطوا على اليوتيوب. واضحة؟ أي نهبطوا أنا بعد نهبط لكم البي دي اف هذا. فهمنا؟ بعشق ماذا؟ زين. Condensateur. B. Donc, UC de T est une fonction, donc la courbe est une fonction croissante. واضحة؟ Alors, donc, forme évolution exponentielle, mais هيش linéaire. واضحة؟ Donc, 3 correspond à la courbe C. واضحة؟ C'est clair؟ Mais, هذه بالنسبة للكيستيون 2. Mais, question 3. قال on déduire l'intensité I0 du courant. باهي. Donc, نحن شنو عملنا نحن قبيلة؟ dérivé de U على dt هي égale à I0 fois sur C. هاي. Donc, يعني أنا شنو نعمل هنا طب؟ أي باهي خلينا نكتب. دونكوني معناها باش نكتب par rapport au temps اللي هي donc شنو قلنا عليها اللي هي I0 حطيناها sur C. donc I0 شنو باش يصير؟ شنو هذه؟ شنو 10 مينوت ويتقص بعدين ترجعوا كيما العاده. واضحه؟ نفس اللي هوني باهي هي اي ترجع اي نفس الليان باهي. دونك هذه شنو هذه؟ نرجع للكور هذه تو نرجع للكور باهي. نعملها دقيقه بركه شنو قاعدين نبدا دقيقه بركه هي عاد واضح. الوغ شا هاني باش نحطها هوني. سافا كلير الكورب؟ وي مدام. سافا تري بيان. بي دونك انا باش نخدم هوني في البارتي هذه الاولى الأ معناها فهمنا. دونك ديريفي دو سي بارابور او طون هي شكون هي؟ شنو هي؟ شنو ينجم يقول لي؟ شكون ينجم يقول لي؟ تري بيان هي البونت. واضحه؟ هاي واضح؟ أي Très bien. Donc, donc I0 égale C fois dérivé de UC par rapport au temps. واضحة؟ Donc, أنا باش نعملها variation. شفتها كدلتا تي. هاي دلتا UC باش ناخذ كالبونت. فهمتوا؟ هاي دلتا تي. ما تنساوش هنا فما السي. دقيقة بركة. واضح الكل فاهمينه؟ وي مدام. اي مدام. به هاي سي به. توا انا باش نطلع هذه. واضحه؟ دونك هوني توا به
Donc, I0, donc, C fois, et delta, donc, باش ناخذ 2 points, c'est allé. Par exemple, مثلا باش ناخذ هذه, donc, مثلا باش ناخذ 12, هاي, U0, هاي, 12, شفتها, correspond à 4. فهمنا؟ هاي, هوني, 12, moins, مثلا باش ناخذ البوان هذايا, ها 0, واضحة؟ هاو البوان A, هاو اللي عنده هو 0 0 واضحة؟ وهوني البوان هذايا نقولوا عليه مثلا B واضحة؟ اللي هو 12 و 4. دونك هوني 12 moins 0 sur 4 moins 0. 4 moins 0. Donc, c'est la capacité à tahéli. 0,1. Donc, très bien. Comme l'exercice, هو 0,1. Oui, madame, 0,1. 0,1 fois 3. Donc, باش نلقى I0 égale 0,3 ampères. واضح؟ وحاجة أخرى لازمك تعمل انكادرومون واضحة؟ لازم تبدا خدمتك واضحة وتخدموا بالألوان كيما قلت لكم. سي كلير؟ هاكا دونك هوني هاكا امبير. واضحة؟ سي كلير؟ Oui, madame. توا البارتي هذي سافا مريقلة؟ أي madame. فهمتوها؟ تري بيان برافو. باهي توا نمشيو توا كاتخيمون. باهي كاتخيمون باش نصورها. alors توا واضح هكا؟ أي madame. C'est clair? Très bien. B. Qualifie question 4. L'interrupteur K est en position 2. Ah, il fait position 2. معناها باش ناخذ السيركوي وين هي؟ حطيتها هوني السيركوي ولا ليه؟ دونك alors دقيقة الأولاد خلينا نكبرها. واضحة؟ باهي قال لك هوني توا في البوزيسيون 2 معناها البوزيسيون 2 هوني هاي دونك وين في البوزيسيون 2 معناها شنو؟ وين في نخدموا في الشارج ولا ديشارج دان كوندنساتور؟ Décharge d'un condensateur. Décharge d'un condensateur. Voilà, très bien. Donc, la question 1. Donc, écrire l'équation différentielle que vérifie la tension UC au banc du condensateur. معناها توا باش نخدموا باش تو نحن l'équation différentielle اللي نعرفوها نحن. mathématiques, très bien. Donc, on est égal à 0. باهي. R+C égale 0. باهي. Donc, أول حاجة نكتبوا شنو؟ باهي دقيقة. هاي très bien. هاي هذيك أول حاجة ديك. Donc, d'après اي ردوا بالكم تنساوها. ردوا بالك تكتب طول يو ار بلس يو سي نو. واضح؟ دونك d'après la loi des mains. واضحة؟ مفهوم؟ واضح. دونك شنو قال لك؟ قال لك راهي لازم تعملها لي اون فونكسيون دو يو سي. باهي دونك هوني باش نخدم يو ار نكتب نبدل ستيلو. دونك يو ار plus UC égale à 0. très bien.
égale à 0. C'est clair? B. هوني توا UC باش نخليها ريك. خلنا دونك UR اللي هي باش نبدلوها. دونك UR دونك اللي هي شكون UR؟ R fois I. Très bien. هي R dérivé de Q على dérivé de T. Très bien. لازمها تعملي لها هاكا. دونك R fois I plus UC égale à 0. خاطر ما عندناش جينيراتور. واضحة؟ ب. R donc R. الإي هي شكون الإي؟ Dérivé de هي دي Q sur dt. Plus UC égale à 0. Plus UC égale à 0. واضحة؟ اللي هي dérivé de CUT à DT. Très bien. اللي هي هاي الإي اللي هي هذه الإي. Ça va? Donc نجروني. Donc اللي هي شكون الكيو؟ CUC. R. Donc C capacité راهي constante خارجة من الديريفي. Donc quand il a dérivé de UC à DT. par rapport au temps plus UC. B. راح نخليوها هكا. نخليها هكا ولا نزيد ننظفها؟ نقسموا على الار سي. تري بيان. هي دونك هوني كي نقسم على السيره نقسمها على الكل راه فهمنا؟ ايوه. دونك ردوا بالكم ديريفي دو يو سي بارابور او طون معناها هوني قسمت على الار سي كلها معناها قسمت على الار سي هاي على الار سي كلها على الار سي واضحه؟ كلها على الار سي دونك بلس 1 sur RC fois UC égale à 0. C'est clair? Oui. Très bien. OK. Donc, égal à 0. كتبتهاش égal à 0. Ça va الكل؟ واضحة؟ Donc, هوني شنو نكتبو هوني؟ نكتبو équation différentielle de UC. De UC. Et les sectines, ça va, فاهمين ولا لا؟